علماء خبر لکھی چی کلا اللہ رب الجلال نفس پیدا نفس الہ العالمین کی طرف پوزگشی تسو کیو زسو کیو نفس جواب ورکو چی مولا تر ربیو زن نفس نفس تیو زیم الفاظ ادا سو تتی او زیم ہا پدی و جبان الہ العالمین پدی خبر ناراض شنو دا نفس دا جہنم اور تو اور رو سل کال پہ جہنم کی نا نفس اس وزید ہو بے رو اس نے تسو کی زسو کی میں مولا کریم تتی او زیم بے الہ العالمین جہنم تو اور رو جہنم کے سل کا لوس لگے دو پدرم کر چل لا جل جلال ہو دا نفس رو اس تلو نو نفس والا واد ور کہیں مولا کریم تم خالقی اوز دی مخلوق ما رب لا زال جل جلال ہو دا جہنم تو نغر داؤں اور اب لاغال جل جلال تر قیامت پوری دے پیو امتحان کو ساتھ لو دیو لاغ عدد دیو لاغ سلی جر پیغمبران پرن کے مولا کریم جل جلال پدبان درو جی دا امتحان راوست لو یا بزرگ فرمائی سرواری کونیم دا مدینی منوری جانان فرمائی وہی دا شیطان چھے دے داد انسان پہ دی رگنوں کے منڈ ہوئے داد انسان پہ دی رگنوں کے داسی چال چلن کے لگا سنگا چھے داوی نہ منڈ ہوئے سمجھ چھے داوی نے رفتار دے اغم دغم روزر دا شیطان دا وساویسو دے شیطان دا وسوسو رفتار دے تک سوگ دا غواری چھے دے دے شیطان دا حرکات سکانا دی زمان پہ وجود کے کم شی نو دا اغی حرکات سکانا دے دا وجنا چکل انسان کو گیشی نو دد دوینی دا دباؤ کم شی انسان دوینی دا دباؤ شی دے دا کم شی آئیو بزرگ فرمائی چکلم دو گیشی منو زمان دے زینا خیال نگی را گیا پر لوگا کی کلم زمان زینا ترمتا خیال نگی را گیا چیز ما چتا زینا ہوکے رشتیاں رشتیاں زڑے جو دی غزر دخیٹی غمی کنے بدکارہ ہی گئی ہوا سارا آواز رہا لگے خودے مکہ اس کو مثال لکن بلا تیبی پا دی اڑ پا شکار کی یادی نن لنڈو رضو کی چی ما خان تھا چیزر میں ڈپاٹی شی نساس کم طرف تخیالی آواز رہا لگے او چی چاہ جواب آگے خودے دی ایمان مضبوط تے او دا باز سڑے حق خبر نشی کنشی الگا حق رشتیا وے دا گھٹین کتا سو دا مور مختبو ری کتا تعلیم مختبو ری چا دا خپل قلوان مور آیا دی بھی کنن صرف شکور تا متوجو معلوم آدھا شوا اوگے دا سشی آواز ہو ری آواز رانا گئی دا پراتو تا پارے ہو ری دا شکل او انسان اوگے وی دنور گناہون تسوچنی صرف خیٹے تے سوچوی نلہانہ دروجی یو تا پیدا دے چھ انسان دا وقت درود پا وقت دلوگی کی انسان دا زناکاری او دا بدکاری نبچوی یو دا دیدہ پیدا عرابی کنن مورئی سرواری کانیم دا مدینی منو غرید جانان دا امد دا پارا اللہ رب جلال قدیم یاش کے دیر خوش آلی را لی گلی دی نن میں تاریخ قطب تو رحمان سفوری رحمت اللہ تعالی علیہ نزہت المجالس کی لکی چینو حلی صلاة و سلام نحنیم سوکال تبلیغ کرلو نحنیم سوکال نوح علیہ السلام تبلیغ کرلو نانیم سوکال باد پاغبانی دو اگیا کسانو ایمان روڑو لو اللہ توفانی مہرا وستو ساغ قوم تباک ملو او نوح علیہ السلام لاللہ فتح
کامیابی ورکڑلا کل چې د وو کسانو مقابله وي او دشمن صفه هسته نه میټاو شو ګټ نه دشمن ولا صفه هسته نه میټاو کو نہ نیم سوا کال بانو علیہ السلام اللہ دا فتح وارث گردو ابراہیم علیہ الصلوۃ والسلام اللہ جل جلالہ دا نمرود مقابلے دا پار رولے گلو ابراہیم علیہ السلام دا اللہ جلیل القدر پیغمبر دے مولا کریم جل جلال ابراہیم علیہ السلام با سلام رولے گلو او دا نمرود بمقابل کی او دا اور پا مقابل کی ابراہیم علیہ السلام و السلام دا اون دا نجات وارث جوڑ کرو نوح علیہ السلام دا فتح وارث جوڑ شدو ابراہیم علیہ السلام دا اون دا نجات وارث جوڑ شدو یا اللہ جل جلالہ موسیٰ علیہ السلام رولے گلو مولا کریم پر موسیٰ علیہ السلام سلام رولے گلو تورات ولور کل بلنو پیغمبری ولور کلا پرکی تور ورسر اللہ رب جلال خبر مکری دی قرآن کریم کی رب لادال فرمائی وَإِذْ فَرَقْنَا بِكُمُ الْبَحْرَ فَأَنْجَيْنَاكُمْ وَأَغْرَقْنَا سبحان اللہ مولا کریم جل جلال فرمائے موسیٰ علیہ السلام لا دا فرعون دا قومنا ہاو درود نیل نا نجات ورپسی اللہ رب جلال دا نبیان امام دا مدین نبری جانا آن سرور کونے حضور برنورا حینور علا نورا شافی یوم نشورا رسول مکرما شفیع معظما نور مجسما وسیلہ بے کسا مہمان لا مکا سید مرسلا شفیع آسیا تاجدار حرم وقار حرم سرور مدینہ سرور سینا باعث تخلیق کائنات فخر موجودات محبوب کردگار مقصود کردگار تمام مغم خار بقراش و دحال رسار والنیل ذلفی دار بدار محمد رسول اللہ مولا کریم جل جلالہ مدینی منوری جانا نوح علیہ السلام اللہ دا فتح تاج ور پسند موسیٰ علیہ السلام اللہ دا روح نیل دا خلاصی و دا نجات تاج ور پسند ابراہیم علیہ السلام اللہ رب جلال دلون دخلا فیدو تاج بسر کرلو چھتا مدینی منوری جانا نے رو لے دلون اللہ دل دشوا تاج بسر کرلو دسر وری کونین جناب محمد رسول اللہ سوئی